ہاں، ہݨ تیکوں کیڑھا کم ہے؟ میرے کوں کم ہے۔ ہاں، کیڑھے ویندا پئیں؟ پہلے آیا۔ ہاں۔ ہاں۔ اچھا، کیڑھا کم ہے؟ میں کیا پہلی ٹائم آیا پرے۔ اچھا، صحیح، او دروازے والا کم۔ دروازے والا۔ اچھا۔ السلام علیکم میرے بھرا، امید کردا پیا سارے بھرا ٹھیک ہوسو۔ جی میں تہاݙا محمد سلیمان اور تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل تے محمد سلیمان۔ اڄ اساں کسے موسم چس دی ہے، اڄ ولاگ بݨا گھنوں۔ ݙیکھدے پئے متھوں برسات بھی تھوڑی تھوڑی ہلدی پئی ہے۔ اڄ دا ولاگ انشاءاللہ تہاں بھراواں کوں پسند آویسی۔ اے راہب بھی کو ساݙے نال ہے۔ اڄ راہب کوں بھی ایڈ کر گھندے پئے ہیں۔ السلام علیکم جی، سارے بھرا ٹھیک ہوسو؟ اڄ والا سرائیکی چ ولاگ سٹارٹ کیتا سے، انشاءاللہ اے جے تساں بھراواں کوں پسند آویسی۔ والا محمد سلیمان چینل کوں سبسکرائب کر گھنو۔ تاں اڄ ساݙی تیاری ہے، اے جیڑھی ہے روڈ تے۔ چلو چلتے ہیں۔ روڈ بھی ٹھاندی پئی، تہاں کوں او بھی ݙکھا گھندوں۔ پہلے دی جیڑھی میں ویڈیو بݨائی ہم نا۔ جی، جی۔ جیڑھا لوکیشن تے والا بھی ہے۔ صحیح۔ ہݨ ٻئی لوکیشن چینج کریندے پئے ہاں۔ جیڑھا لوگ آہدن محلے دے، تساں ساری جیڑھی ہے نا، لوکیشن تے بھر بھر کے جیڑھا ہے۔ اے میری ڳالھ ٻدھ۔ اڄ موسم بھی بھلی ہے، ݙیکھ ٻال چھوہر کھیݙدے ودن۔ اچھا یار، موسم تاں ساکوں چس دی لڳدی پئی ہے جیڑھے۔ جی، جی۔ تیکوں پتہ ہے، اے جی موسم ہووے والا۔ ولاگ بݨاوݨ دا طریقہ جا اپݨا ہے۔ جی۔ ایویں نا؟ او اساں ولاگ تے بݨیندے سے، محنت ساری کریندے سے، والا ساکوں لائک تے شیئر نہیں دوست کریندے۔ انشاءاللہ کر گھنسن، مسئلہ کائے نہیں۔ اے ولاگ انشاءاللہ اپݨا پسند آویسی۔ او تے ڳالھ ہے۔ چلو، انہیں کوں سارے بھراویں کوں روڈ رستہ چلو سنگت، آپ کوں روڈ ݙکھا گھندے پیوں۔ کتھے کم او تیکوں کیا تھئے، توں کیوں سݙیندا پئیں ولا؟ اے موالی۔ ہاں، کیڑھا کم ہے یار؟ جروار تے ویندا ہی۔ جروار ویسے؟ صحیح، صحیح ڳالھ ہے۔ او چین سیٹ تھوڑا ختم ہے، اس پیچھے خیال نہ ونڄے۔ ہاں، ہݨ تیکوں کیڑھا کم ہے؟ میرے کوں کم ہے۔ ہاں، کیڑھے ویندا پئیں؟ پہلے آیا۔ ہاں۔ ہاں۔ اچھا، کیڑھا کم ہے؟ میں کیا پہلی ٹائم آیا پرے۔ اچھا، صحیح، او دروازے والا کم۔ دروازے والا۔ اچھا۔ اچھا، ایندا گیٹ بݨا ڳئی؟ نہ، ہݨے بݨیسوں۔ ہاں۔ مال ݙیسی تے بݨیسوں نا۔ او مال کوں تھوڑی دیر ہے۔ نہ، آکھے پہلی تے آسی تنخواہ۔ آسی صحیح ہے، اڄاں ملی کائے نہیں ہے۔ کتنی تنخواہ the gate بݨا ݙتے؟ میں پچھ گھنساں چاچے کوں، تے ٻدھا ویساں۔ اچھا، ٹھیک ہے، میں چل جانا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، خدا حافظ۔ ٹھیک ہے، مہربانی۔ سنگت، اے ساݙا دوست آ، کیوں اے دروازے بݨیندا ہے۔ جیڑھا توں بھی اونکوں تنخواہ ݙے گھن، ولا او بھی کم شروع کر ݙیون۔ ہاں یار، میں تنخواہ ݙے ݙیساں۔ اے چاچے دا کم کریندا پیا نا، اتنے کرے آیا، اے دروازے بݨیندا پیا۔ توں کتنی تنخواہ the gate بݨیندا پئیں؟ 45,000 دا۔ تاں بڑا چوکھا مہنگا بݨیندا پئیں۔ او ہک گیٹ کونی، ترائے گیٹ ہن۔ ترائے ہن؟ ہاں۔ اچھا، ایسی ڳالھ کر، میں تاں آکھیا یوٹیوب دا پیسہ تاں ہک لا ڳئے۔ نہ، نہ، یوٹیوب دا کتھاں ہے۔ سنگت، تہاں ہݨ روڈ ݙکھا گھندے پیوں، نظارہ روڈ دا۔ تساں ݙیکھدے پیو، روڈ ساݙی بݨدی پئی ہے۔ اے ݙیکھو، 5 مہینے، 5 مہینے تھی ڳئے، اڄݨ تائیں کائیں نہیں بݨی۔ ہݨ باقی تھوڑا کم رہ ڳئے، تے روڈ انشاءاللہ تیار تھی ڳئی۔ امید کردا میں تہاکوں ساݙا ولاگ انشاءاللہ پسند آویسی اور ݙوجھے ولاگ وچ مل گھندے ہیں۔ خدا حافظ۔